ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاق 2020-يىل 1-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەمدى تۆۋەنكى ماقالىدىن ياكى خەۋەردىن سىلەر خەۋەر تېپىپ بولدۇڭلار. بىز يەنە سىلەر بىلەن بىللە مۇشۇ خەۋەر توغرىسىدا ئانالىز يۈرگۈزىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىز ھەيران قالمايسىز، قاراپ تۇرۇڭ، ھە. ماۋزۇ مۇنداق. ئامېرىكىنىڭ، ۋاي، ماۋزۇ مۇنداق. ئۇيغۇر دىيارىنىڭ ئۆتمۈشى ۋە ھازىرقى سىياسەت ۋەزىيەت تېمىسىدا مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى ئەركىن ئاسىيا ئۇيغۇر تىل بۆلۈمىدە ئاڭلىتىلدى. خەۋەرنىڭ ئاپتورى مۇخبىر ئەزىز. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون شەھىرىدىكى ئەڭ چوڭ ئاقىللار مەركىزى بولغان بروكىڭ ئىنستىتۇتىدا 16-يانۋار كۈنى ئۆتكۈزۈلگەن شىنجاڭغا نەزەر، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا نەزەر، ئۆتمۈش، ھازىر ۋە كەلگۈسى تېمىسىدىكى مۇھاكىمە يىغىنىدا ئۇيغۇر دىيارىدا بارغانسېرى كېڭىيىۋاتقان، شۇنداقلا ئۇيغۇرلار باش نىشان بولۇۋاتقان سىياسىي ھەرىكەت توغرىسىدىكى بىر قېتىملىق ئوچۇق مۇزاكىرە دېيىش مۇمكىن. مەزكۇر مەركەزنىڭ رەئىسى جون ئەللېننىڭ سۆزلىرىمۇ بۇ نۇقتىنى ئالاھىدە گەۋدىلەندۈردى. ئۇ نۆۋەتتىكى ئەھۋالنىڭ خىتايچە ئالاھىدىلىككە ئىگە ھاكىم مۇتلەق، بارغانسېرى روشەن تۈس ئېلىۋاتقاندا، خەلقئارادىكى پىكىر دۇنياسىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قوللانغان تەدبىرلىرىنى قوللاش ياكى ئۇنى ئەيىبلەش مەزمۇنىدا ئىككىگە بۆلۈنگەنلىكىنى ئەسلىتىش بىلەن باشلىدى. شۇنداق تۇرۇقلۇق خىتاي ھۆكۈمىتىنىڭ يەنىلا ئۆزلىرىنىڭ ئەسەبىيلىك ۋە تېررورلۇققا قارشى كۈرەش قىلىۋاتقانلىقى ھەققىدە ۋەزخانلىق قىلىۋاتقانلىقىنى، ئەمدىلىكتىكى بولسا نۆۋەتتىكى سودا ئۇرۇشىنىڭ بىرىنچى باسقۇچىغا مۇناسىۋەتلىك ئەھۋالنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن بۇ ھەقتىكى مۇھاكىمىنىڭ پەسكە كويغا چۈشۈپ قالغانلىقىنى سۆزلەپ كېلىپ، بۇ مەسىلە ھەققىدە ھەرقايسى مۇتەخەسسىسلەرنىڭ پىكرىنى ئاڭلاپ بېقىشقا دەۋەت قىلدى. بۇ قېتىمقى مۇھاكىمە يىغىنىنىڭ رىياسەتچىسى، بروكىڭ ئىنستىتۇتى قارمىقىدىكى چەت ئەل سىياسىتى مەركىزىنىڭ دىرېكتورى رايان خاس ئالدى بىلەن سۆز ئالدى. ئۇ نۆۋەتتىكى ئۇيغۇر دىيارىنىڭ ئومۇمىي ئەھۋالىنى بىرەر قۇر ئەسلەپ ئۆتكەندىن كېيىن، ئالدى بىلەن جورج تاۋن ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، ئۇيغۇر تارىخى ھەققىدە كۆپلىگەن ئەسەرلىرى نەشر قىلىنغان تارىخشۇناس جېيمىس مىلۋاردقا سوئال قويۇپ، نۆۋەتتىكى سىياسىي ۋەزىيەت بىلەن خىتايدىكى چىڭ سۇلالىسى ئىدارە قىلغان مەزگىللەر، 1884-يىل، 1912-يىل قانداق باغلاش مۇمكىنلىكىنى سورىدى. جېيمىس مىلۋارد بۇنىڭغا قارىتا سۆز قىلىپ، بۇنىڭدا زور پەرقلەرنىڭ بارلىقىنى، ئەمما كونتروللۇقتىن ئىبارەت مەركىزىي ئىدىيەنىڭ ھەرگىز ئۆزگەرمىگەنلىك ئالاھىدىلىكىنى تەكىتلىدى. شىنجاڭ ئەمەلىيەتتە ئوتتۇرا ئاسىيانىڭ بىر قىسمى. جېيمىس مىلۋاردنىڭ سۆزى. شىنجاڭ ئەمەلىيەتتە ئوتتۇرا ئاسىيانىڭ بىر قىسمى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئوتتۇرا ئاسىيانىڭ بىر قىسمى. چىڭ سۇلالىسى بۇ رايوننى دەسلەپكى قەدەمدە بويسۇندۇرغان مەزگىللەردە خۇددى موڭغۇل ئىمپېرىيەسى دەۋرىدىكىگە ئوخشاش كۆپ خىل مەدەنىيەتلەر ۋە دىنلارنىڭ مەۋجۇتلۇقىغا يول قويدى. جۈملىدىن يەرلىك مەدەنىيەت ئۆز ئەينى ساقلاپ قېلىندى. ئۇنداق بولمىغاندا چىڭ ئىمپېرىيەسى بۇنچە كەڭ رايوننى كونترول قىلىپ كېتەلمەيتتى. مەسىلەن، ئۇ يەرنىڭ مەدەنىيىتى، يەرلىك مەدەنىيەت ساقلاپ قېلىندى. مۇشۇ توغرىدا سىلەر مەنچىڭ سۇلالىسى دەۋرىدە شىنجاڭغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقاندا، ئىچكىرى خىتايدىن كۆچمەنلەرنى كۆچۈرۈپ چىققان بىرەر ھېكايىنى ئاڭلىغانمۇ؟ تارىخنى ئوقۇغانمۇ؟ مەسىلەن، تۈركۈم-تۈركۈملەپ، مەيلى ئەپكەش كۆتۈرۈپ، مەيلى ماشىنا ھەيدەپ، ياكى مەيلى چار روسىيە 20-ئەسىرنىڭ 50-يىللىرى ماشىنىغا يۈكلەپ ئېلىپ كىرگەندەك، مەنچىڭ دەۋرىدە، مەنچىڭ باشقۇرۇۋاتقان ۋاقىتتا شىنجاڭنى كۆچمەنلەر، خىتاي كۆچمەنلىرىنىڭ تۈركۈملەپ، تۈركۈملەپ بۇ رايونغا كۆچۈپ كىرگەنلىكىنى تارىختا ئوقۇغان يىگىتلەر بارمۇ؟ لېكىن مەن ھېچ يەردە ئۇچراتمىدىم. دېمەك، بىر جۈملە خۇلاسە، مەنچىڭ ھۆكۈمىتى بۇ رايونغا ھېچقاچان كۆچمەنلەرنى كۆچۈرۈپ كىرگەن ئەمەس. ھازىر بۇ يەردە جېيمىس مىللوۋارد نېمە دەيدۇ؟ مەدەنىيەت ئەينەن ساقلاپ قېلىندى. دېمەك، ئۇيغۇر مەدەنىيىتىگە ھېچكىم چېقىلمىدى. چېقىلىدىغان كۆچمەنلەرمۇ كەلمىدى دېگەن مەزمۇندا مەدەنىيەت ئەينەن ساقلاپ قېلىندى. ئۇنداق بولمىغاندا چىڭ ئىمپېرىيەسى بۇنچە كەڭ رايوننى كونترول قىلىپ كېتەلمەيتتى. يەنە بىر دىققەت قىلىدىغان نۇقتىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر جېيمىس مىللوۋارد 1884-يىلى بۇ يەردە زوزۇڭتاڭ ئېغىزغا ئېلىنمىدى. بىراق شۇ ۋاقىتتا ئاندىن خىتاي بۇ يەرگە يەنە بىر قېتىم تاجاۋۇز قىلىپ كىرىپ، 84-يىلى بىز سىلەر ئوقۇۋاتىمىز ھازىر ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى. دېمەك، ھازىر بۇ مۇھاكىمە يىغىنىغا سىز بىلەن بىزنىڭ ھازىر ياقۇپ بەگنىڭ تارىخىدىن، دۆلەت قۇرۇش تارىخىدىن، ياقۇپ بەگ بۇ سەركەردىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى پائالىيەتلىرىدىن خەۋەردار بولۇپ تۇرغىنىمىزمۇ قالتىس ئىش بوپتىمۇ نېمە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ھازىر بۇ يەردە جېيمىس مىللوۋارد دەس 1884-يىل ئىستىلا دەۋرى. مۇشۇ دەۋردىن باشلاپ بۇ تارىخنى سۆزلەپتۇ. تارىخ مۇشۇ دەپتۇ ھېسابتا، لېكىن ئېغىزدىن شۇنداق چىقارمىسىمۇ، تارىخ مۇشۇ دەپتۇ. كونترول قىلىپ كېتەلمەيتتى. ئەمما بۇ ھال 1911-يىلىدىكى شىنخەي ئىنقىلابىدىن كېيىنكى تارىختا ئۆزگىرىشكە باشلىدى. بۇ جەرياندا ئالدى بىلەن تاشقى موڭغۇلىيە ۋە تىبەت خىتاينىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتتى. بۇ جەرياندا ئالدى بىلەن تاشقى موڭغۇلىيە ۋە تىبەت خىتاينىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتتى. ئارقىدىنلا شىمالىي شىنجاڭ رايونىدا مۇستەقىل بولغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلدى. يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى قۇرۇلدى. ئەمما يالتا يىغىنىدىن كېيىن بۇ رايوننىڭ ئاخىرقى تەقدىرى پىچىلدى، دەيدۇ جېيمىس مىللوۋارد. جورجتاون ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، ئۇيغۇرلار توغرىسىدا نۇرغۇن تارىخىي ئەسەرلەرنى، كىتابلارنى ئېلان قىلغان تەتقىقاتچى، پروفېسسور جېيمىس مىللوۋارد نېمە دەيدۇ؟ ئەمما يالتا يىغىنىدىن كېيىن بۇ رايوننىڭ ئاخىرقى تەقدىرى پىچىلدى. ئايدىڭلاشتىمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ مەن سىلەرگە لېكسىيە سۆزلەۋاتقان تولۇقى بىلەن ئەمەس. مەن تېخى يالتا دېگەن بۇ گەپنى قىسمەن ئۇ يەردىن، قىسمەن بۇ يەردىن سۆزلەپ كەلدىم. مەن سىلەرگە رەسمىي تەھلىل قىلىپ، بۇنى مۇشۇنداق ئىش ئىدى دېيەلمىدىم، ھۆرمەتلىك ۋەتەنداش. چۈنكى بۇ سىياسەت مەسىلىسى، قاراڭ. يېشىمىز بۇ يەرگە يەتكەندە ئۇنى دەرھال ئوتتۇرىغا قويغىلى بولمايدىكەن. ھەر قانداق دۆلەتتە سىياسەت بولىدۇ-دە. ئامېرىكىلىقنى رەنجىتىپ قويارمەنمۇ دەپ قورقتۇم، گەپنىڭ ئوچۇقىنى ئېيتسام، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئامېرىكىلىق ئۆزى ئىككىنچى بولۇپ، بىرىنچى بولۇپ، مەسىلەن، 2019-يىلى 2-ئاينىڭ 10-كۈنى، 3-ئاينىڭ 19-كۈنى شىنجاڭ توغرىسىدا ئۈچ سوئالنىڭ ئۈچىنچىسى، شىنجاڭنىڭ تارىخى ۋە ئۇيغۇر مىللىتىنىڭ ئېچىنىشلىق ئەھۋالى. ئاپتورى دەينىل ۋوڭ. بىرىنچى، نېمىشقا ناخشا ئېيتىپ ئۇسسۇل ئوينايدىغان كىشىلەر بۈگۈن ئۈچ خىل كىشىلەرگە ئايلىنىپ قالدى؟ 100 مىڭ نېمە ئۈچۈن؟ ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي تىل پروگراممىسى، يۇتۇب، يالتا. بۇنىڭ تىلغا ئېلىنغىنى. مەن سىلەرگە شۇ ۋاقىتتا لېكسىيە سۆزلىدىم. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇشۇنى تەشكىللىگەندە، ھازىر ئۇيغۇرلارنىڭ دوستى ئامېرىكىدا ئۇيغۇرلار ئۈچۈن كىشىلىك ھوقۇق پائالىيىتى بىلەن شۇغۇللىنىۋاتقان شون روبېرت ئەپەندى، يەنە بىر نەپەر ئامېرىكىلىق، شۇ ۋاقىتتا ئىسمى بېرىلمىگەن ئىدى. مەن سىلەرگە دېدىمكى، بۇلار ئوتتۇرىغا چىقتى. تۇنجى بولۇپ، مانا ئامېرىكىدا تۇنجى بولۇپ موسكۋا كونفېرېنسى، يالتا كونفېرېنسى ئېغىزغا چىقتى، ئېغىزغا ئېلىندى. بۇ ياخشىلىقنىڭ بېشارىتى دەپ مەن سىلەرگە لېكسىيەدە تاپشۇردۇم، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى كېلىڭ، بۈگۈن 1-ئاينىڭ 17-كۈنى، توپتوغرا بىر يىل ئۆتكەندە. 1-ئاينىڭ 17-كۈنى ئۇيغۇرشۇناس دەيلى ھازىر، جېيمىس مىللوارد يۇقىرىدىكى يىغىندا، ئەمما يالتا يىغىنىدىن كېيىن بۇ رايوننىڭ ئاخىرقى تەقدىرى پىچىلدى. دېمەك، مۇشۇنىڭ بىلەن ئىككى قېتىم ئامېرىكىدا ئامېرىكىلىقلارنىڭ ئاغزى بىلەن يالتا يىغىنى ئېغىزغا ئېلىندى. رەھمەت. بۇ ئامېرىكىلىقلارغا رەھمەت. مەسىلەن، مۇشۇ ئالىملارغا، مەسىلەن، شون روبېرت ۋە شۇنداقلا بۈگۈنكى جېيمىس مىللوارد، بۇ ئالىم، بۇ پروفېسسورلارغا رەھمەت. خۇداغا مىڭ شۈكۈرلەركى، ئامېرىكىلىقنىڭ دىتىغا سال ئاللا، ئامېرىكىلىقنىڭ كۆڭلىگە سال ئاللا. بارلىق يوچۇن، بارلىق مەنبە، بۈگۈنكى ئۇيغۇر مەسىلىسى تەگى-تەكتىدىن ئېيتقاندا دەل مۇشۇ مەسىلە. چۈنكى 44-يىل، 40-يىللاردا ئۇيغۇر ئاكوپقا چۈشتى. قولىغا قورال ئالدى. دېموكراتىك ئىنقىلاب. دېموكراتىك ئىنقىلابنىڭ مەنىسى قوراللىق ئىنقىلاب دېگەن. بۇ تارىخ ئىدى. بۇ ئىنقىلابنى ستالىن كونترول قىلدى. رۇسىيە بولشېۋىستىك پارتىيىسى كونترول قىلدى. بۇ ئىنقىلابنىڭ رەھبەرلىك گۇرۇپپىسىنىڭ ھەممىسى رۇسىيە تەرىپىدىن بەلگىلەندى. چۈنكى كونترول قىلىۋالدى. ھۆرمەتلىك ۋەتەنداش. ھەتتا ئارمىيەنىڭ ئىچىدە پولك كوماندىرلىرىغىچە، ھەتتا